ولی بینران بگمان سوریه و دزانن روشای تبلیغ و هر دمی پیشاته که جوار نکری تید تایبتی اول این ایسه دمه که ترکیه و گروپین چک دارین گریدایی و دوره تو بارانده که جبرکو و دوره که استراتژیکه ریا اینفورش خوین دزانن ریا اینفور پرانیا باجارو دورین روشاوای کردستان و باکوری روشالات سوریه به هفرا گریده ده روسیه جلوی دوره و کشه گلو اوچ مسیجه که جان صالح روزنامه‌وان شروع وکاری سیاسی لواشنطن نهاد گرمه یک جان دماتا باش به کرم جوی دست پی بکین روسیه تگوتن لبنگه خواه این عیسی وکشایه گلو تو به مسیج چهات خوی نیمین عفرینه افیه که از بجم نوکاوی عفرینه بیش برگو عفرین قناغه کدیبو روسیا ایرو اف تشتیگو دکه و ده خویا کرن و دخوازه وکشه جعین عیسا و در دوره تلتمر لیو بخوا نراستا تکتیکه که دخوازه بهتر فشاره و زغطیل سر هزین سوریا ديمقراط بکه جبو کاربه داخوازه خواه و داخوازه رژیم پیک بینه و هزین سوریا ديمقراط و کردین سوری وگرن دانستانتنه برژیم را بکن ام تمام زانن افناکیج افصالکا روسیا و بردوام دکیل سر و ارمانجن خواه گو هزین سوریا ديمقراط و کردین پارتین کردین روجاوای کردستانی قبول بکن به شرط و مرجن رژیمی انو روجاوای کردستانی و در دورا فرات وگری جلشکرین سوری را لی حیان ها نگها و ارمانجا خواه ایرو افتشتی چید به در دورا عین عیسا و تلتمره فشارکج روسیا انو کرد قبول بکن تشتی گو دخوازه وک انو لشکری سوری وگری روجهلات فراته و روجاوای کردستانی کنترول بکه بتایبتمندی ج آوا دجله بحیا در دورا سینور سوریه و ترکیه و یا صدام دوا روسیا و فشار دکه و تکتیکی عسکری دکه جبرگو کتیا و مطرسیا اداره جو بایدن و چی بکه روجا پیش ده ولی برز جان يعني بدينا طيا مقبولة يعني وكتب خراشة شوبيني روشاوي كردستان توزاني نيزي حف سالان بيترا يعني دراوشة كتاي بداية يعني تشتكي مقبولة بيترا شي كزبورم يعني او زيزي وصابان تشتان همو تستين بكم نجير فشارة اف سياسة روسيا دكي كتود بيجي دمك امريكا لورا ولاتين تنجي هنا راستا يعني تشتی چه بو تی بیراتا روسیا کاری بو بگه باجار قامشلو بگه نزیک دیرکه آوا دجله جبرگو او شاشتی گو سروکه بری امریکا ترامپ کر و هوال بنداوی و آریکاریاوی ناج اردوگان را و اجنده ترکیه را سوریا دا جبرویه که روسیا کاری بو و در فتح ببینه گو خب بگه روجاوای کردستانی روسیا اف چند ماه لشکری خوزیدت که المطاره قامشلو او ترکا و ایران بهفدورا ریکفتنا دکن چاوا کاربن ارمانجن کردستان سوریه بشکنن چاوا کاربن چه پروژه امریکا هبن درخ کردستان سوریه دا بسکننن ده بو اسیتانا پازده چه بو مدید ده بلاو کواده ده بیان واده گوتبون امی دجی پارچبونا سوریه گاوا گو بحثا پارچبونا سوریه دکن او ارمان جواده کرد و امریکانا ندورک دیش خاکا سوریه جبرولو ایرو ام تبینن روسیا زغطه دکه انو تشتک نگه دسته کرده و برخی خود ایران و ترکیه جی و دکن لی قصده و کردین سوری ویل بر خوب بدن از یعنی بهواری آمد بله کایچان طبعا توزانی امریکا تواجد وهي دنوا اداره نهايه جو بايدن دا هم وزير درفه هم وزير برگریه و هم جی که برپس بعدکا روشحالات ناوین جواتا ولکاریا نتوی امریکا جی همو گلک باش روشاوی کردستان فهم دکن دبجی دهندک آلیان دا متعاطف بن دبجی دما 2014 آلیکاریا سربازی بروشاوب تایبتی لشاری کوبانی کری اود سیوان تیده هبویه دیدناته اداره جو بايدن قالوا وان هم طموحين آليين تبحث كري دي بجيبينا يعني جي لترامب سياستك بروفاجي وبو برجوان روشاوا دي بيرو بكه دوارش شري ترور دا ولشكري دا اداره بايدن و پنتاغون بهفرا زلالن و بردوام بكن جبرولو ام دبينن
دوێ قۆناغا داویدە دوا چەند ڕۆژێ داویدە مەدیت لەشکەر زێدە کردن دسەد لەشکەر نها زێدە بوونا بسەدێ ئالیکاریا لەشکەری شاندن باژارۆکێ حەسەکێژی و شەدادیژی نهاژی ئەمریکا دە بەنگهێن لەشکەری ئاڤاتکە یەک یاڕوبیێ رخێ حەسەکێ و یادی ترژی لعندی وەرێ ئاوا دکێ ئەڤناد دێ خویاکردن ئنۆ ئەمریکا وەک بهێزێ خۆی عسکەری وێ بەردەوام بکێ ڕۆژاڤایی کوردستان و لە کوردستانە عراقیژی ji ber îro êrişên Daeş û Îranê zêde dibin ev duwarê leşkerî de duwarê çareseriya siyasî de hê nexuyaya ji ber got Rûsya û Îran û Tirkiye ew asîtana û komîteya destûrî kontrol dikin ew danûstandinê Sûriyê li Cinêvê kontrol dikin Amerîka heyan hat stratîjiyayê nîne direxê çareseriya siyasî Sûrî de lê yani ew dibêjin divê bes em dixwazin guhertineke destûrî Sûriya de çê bibe û taybetmendiyekê bidine çareseriya siyasî Sûrî de di qonaxa Kurdî de heyan ha nexuya bes ez dibêjim can taban eve weke çêroka maşeye tu zanî jî gotu bêjin opozisyona Sûrî opozisyona Sûrî jî ya dabaşkiriye tu zanî jî girêdayê ecendayên derve ne ew li ser zalin ew yazê didene ev weke çavdêr dibêjin ya xwe el ser erdê Estana heye Soçî heye nizanim Cinêv heye yani heta vê gavê jî hiç pêşveçûnek di nava gotu bêjin heta destûrê nûyê Sûriyê danîne aliyê opozisyonê heta digel hevdû û digel rejimê jî nîne gelo tu nabînî ewa behsê çareseriya siyasî û guhartina destûrî Sûriyê tê tekirin xewna hêştirê bê dîtwaqeyî de ew bixwe xewneke ez karim ji te re bêjim dewletên ê yekgirtî û dewletên dî jî wek ê hevalbendiya rejîmê dikin Rûsya û Îran û Tirkiye li rexkî ew karê bêje xewneke ji ber ku ew daxwaz nîne şerê Sûriyê şerê navxweyî bisekinênin ji ber ku her welatek dixwaze ecendê xwe û qonaxê xwe Sûriya de pêk bênin ji ber vê yekê em dibînin rejîma Esed nehate guhertin var 10 sala da em dibînin yên ku Tirkiye û Îran û Rûsya li hev dikin di gelek tiştan de ji ber wilo rejîm nayê guhertin û yadî tir jî Sûriya nabe demokratî ji ber vê yekê ev nake derfeteke ji Rojavayê Kurdistanê re û Amerîka jî bixwe û her yekî armancê xwe pêk bên Amerîka îro dixwaze Rojavayê Kurdistanê û dêra zorê û Reqa dikarê bêje wek herêmekê ji bo bercewendiyên Îran bisekinên û yadî tir jî bercewendiyên terorê wek Daeş û Elqaîda bisekinênin ji ber wilo em dibînin Îran û Rûsya û Tirkiye li ser vê mijarê kar dikin ji ber ku dijî stratîjiya Amerîkîne û dijî nêzîkbûna û berdewambûna alîkariya hevalbendiya Kurdî çil başûrê Kurdistan bê çil Rojavayê Kurdistan bê berdewam dikin Kewata tu dibînî ewa nahey ew rewşanha li Sûriyê hey taban Sûriyê tu zanî gelek welatên xwedî bandor li ser asê dunyayê û navçeyê li wir hene herêkê cografyek wan heye henî tu zanî heye heta çekdarên wan hene li wir nüfuseka berfirha wan heye kewata tu dibînî gelo ev dîfaktûyê di emrê waqe rast ev emrê waqe bes peyva dawî wê ji Amerîka re bê yani ev heqîqetek em karin bêjin rastiyeka ji ber ku îro yani dema bê de Rûsya tena xwe nikare Sûriya kontrol bike Îran nikare berdewam bike li Sûriya Tirkiye nikare Erdogan nikare di wa qonaxê berê de 4 salê dikarê bêje şehril Esel bû bi Trump re wê ew tişt bisekinê ji ber lo îdara Biden wê bixwaze tiştine bi dest bixe Sûriya de ji bo karibe zextê li Îranê bike û karibe Iraqê jî kontrol bike diriya kesa Sûrî re ji ber wilo em dibînin taybetmendiyek heye ji Rojavayê Kurdistanê bercewendiyên Amerîka îro destê Kurda dene û mesliha Amerîka û Kurda bi hevdû ve girêdayî ye Amerîka nikare bercewendiyê xwe di rojhilata navî de pêk bêne bêyî Kurda çil başûr bê çil Rojavayê Kurdistanê bê ev dewletên zulhêz wek Îran û Tirkiye û Rûsya ew jî li ber xwe didin dixwazin va tişta pêk wecê Amerîka de bisekin lê ne behwera karibin berdewam bin ji ber ku Biden ne Trumpa ew tiştê 4 salê dawî de çêbûn ew xilas bû em ketine qonaxeke nû de û te dît beriya 2 isbuğa gava Biden destpêka
آخفتنا خو وزارت درفكر تكسكر سر دجي الصين وروسيا ديخو ياكرن انه تقلك ملفات هذا كيساد ايرو جهلات نافين امريكا ويبر دانستاني بروسيا رناكت سوريا دا جبرجو روسيا اليكاريا تركيا دكي واليكاريا ايران دكي وافناكي دجي برجوندين امريكا ليه جبو مكه كرد افتشتكي باشا تشقى امريكا وروسيا ايران دوري هفتو بكفن افنا وبهليغو امريكا بهتر خونيزيكي كرداب كل رجهلات نافين وبتايبتمنتي لهريما كردستاني والرجافاي كردستاني. طبعا تزاني امريكا ولاتك خودي برجوانديه امجاريه جيوسياسيه حتى في برسيج دبر خب كان اللي سراسين في دولتي ريا اوريشم او ريا كوسين فيري ابادك وفيري بيجينا روشالات نافينو بيجينا اوروبا افريا لنافا ولاتي مرا در بازبه يعني ولاتي ما عمقك استراتيجيه هي بغوارتنو وغوارتن في دبري تزاني امريكا ببرجوانديه تقات يدبري لقالوا حتى كان دي ام تشاو بكاربين كيك جان يعني تشاو سركرداتيا سياسيه كردستان لروشافا لباشورجي چبك قالوا خد قلفان برجوانديان او تبك سياستك براغماتيست بيراو بك اوانها او تعامل ديال كان ببيجي زاني وكروجمافانك كل واشنطن راستا دهندروي واشنطن تا قالك امريكيه دهندروي حكومتي دو تكاري بيجي جهلي كوليني دا نفشك هي او تفكير اوان راماني نوان وك ايه شري سار سوفيتي تفكرن انه روسيا والصين دجمني ما يكمينن وايران تركيا ددنا اليكي للسر عردت براكتيسي دا ام دبينن ايرو تركيا بهتر دجمناتيا امريكا كي بهترج ايراني جبرغو تركيا دبر شعبي خو مساله كردي جبر فيكي ياد دواجي ايرو غافا ام دبينن تركيا وايران وروسيا سر بلاتفورما كي كاردكن دجي امريكا تشل رجهلات نافين سوريا بالعراق بافنات هيلي امريكي نهاد فكرن دفي ام ليفاغارينا كي السياسه خوي استراتيجيه خوي درفتا تايبتمنتي رجهلات نافين جبر ولو اشتغالي هيا دهندروي اداره امريكي دا انه تركيا هجر دفي قوناغي دا بردوام بكي دفي امريكا الهفالبند خوي نو بقري سر مساله كردي جوابها بدم كرد مشكله كردان انه دخوازن امريكا اريكاريا وبكي ارمانجي خوي سياسي بيك بين اللي كرد حتى انها استراتيجيك واد رخي امريكا واوروبا دا وهند والصين اف دولتي جو ازول هيز نينا كرد دفي استراتيجيه خوي كيفن بقهرن تشيل هريما كردستان بتشيل سوريا بي زي بحسا روجافاي كردستان دكم افزيدي صالك انا كسي وبارتيين كردي دي نكارن الهفتو بكن نزان تخوازن لروجافاي كردستان فيدراليه تخوازن هريما كوك هريما كردستان تخوازن يان هفال بنديكي بعربي سوري دخوازن افناكي برسكريكا قالكي اسطنجيه دي ولی بله که جامعه جیوز پرسک سربیه که بکم لیتا جاب دا از حوصا پرسک آدی لیتا دکم و کتود بیجی حتی نو که دیالوگا کردی در انجامه آلیین روشاوای کردستان او نزانن چه دخوازن دیناتا و بچه ودگره آیا آلیین سیاسی نوی خواندنا که منطقی واقعی با واقعینینه سیاسی نوی سیاسی عمیق نینه باش لگوارتنو و گوارتنان ناگن آنجی برجواندین هریمی و نفخوی تایبت ریگرن قول سر استراتيجي كي هف باش راي بكيفن يجي نقشه راي خو اشكرا بكن اسكارم شتربيجم بزلالي تفقرا كردي قالك دستي دهنا دستين تركيا تي دهيا دستي رجيمي تي دهيا بككي باندورا هي هريما كردستاني باندورا هي ايران باندورا هي اف تمام باندورا كا خراب دكي براستي ناريني دكي سوري ببورن نيني دكي السر انه بارتيان كردي بجهنا قوناغا كسياسي ارمانجا كا يكيتي جبرولو ام از ديست بيجم بارتيان كردي لروجافاي كردستاني بنفس اخوا نكارن بجهنا ريكفتنا كي دفي هريما كردستاني جرخي خوفا اليكاريه بكي دفي امريكا جي زغطي بكي تي بيراما ريكفتنا واشنطن نابرا سروك مسعود دا ورحمتيه مام جلال دا امريكا تكاري بيجي الصري صدي نوت زغط وفشار كرنج بو هريما كردستاني تشبي جبرغو هرتم دجمن
û çavên dijmin destê dijmin Kurda dûrî hevdî dixî. Îro Rojavayê Kurdistanê ketiye û bin wê bandorê da. Ez dibînim çareserî destê Amerîka de divê Amerîka partiyên Kurdî li hev rûnêne ji war bêjê divê win halo bikin yan zê derkevim ji بله کای جان هیچ تو زنی که امریکا ما بستای بده بکه یا بسنا یجی نوسا پرس جان صالح روزنامه‌وان و شروع کاری سیاسی واشنطن گله کی سپاس دمات باش gelek spas.